Welcome to Bread and Roses, everyone. Hi, I'm Mariam Namazi. And I'm Faribo Sapuya. In this week's program, we're going to be talking about Ramadan. Thank goodness the bleak month of Ramadan is over. This week's interview is with Shahin Najafi, Iranian singer, songwriter, and social activist. A brilliant, brilliant man. You're going to love this interview. Our insane fatwa is from Iran and how every university in the world needs to study Imam Khomeini because he opened the way for jihad and murder and mayhem. Interesting. Yes. And the slice of life this week? 700 women in Punjab reclaiming the streets and empowering women. Stay with us. Don't go away. Thank goodness Ramadan is over. You know, they keep telling you happy Ramadan. Oh my gosh, miserable Ramadan. And of course, in many countries where the Islamists have power, we know that they are arresting people, harassing people. In Algeria, one young man has been given a one-year sentence for smoking in public during Ramadan. And of course, in the Palestinian territories in Ramallah, we had news of 31 people being arrested from a cafe, and they were subsequently released. And there are lots and lots of this type of news throughout this month. And in the month of Ramadan is a time where the Islamic punishment comes to the forefront of society and is imposed by force on everybody in society. You'll see that from Saudi Arabia, Kuwait, and the Gulf Arabic state, Islamic-ridden sort of Gulf states. The punishment is between a month to 3 months, mm-hmm. and lashing in publicly in Iraq is a week. In Somalia, the punishment is hanging by death, apparently. In Pakistan, you'll see that. For eating in public. Absolutely. I mean, just horrible. But we see that the amount of resources and force and police that is dedicated to controlling people on the streets, you'll see that, for example, in Iran, just before the month of Ramadan, the whole, you know, every state, every city, the Islamic police is organizing the resources, the publicity. Threatening people to no avail. And you'll see loads and loads and hundreds and thousands of young people just ignore this and are resisting. Yeah. And there is a battle going on the streets of various Islamic religious societies. And it's important to highlight this. Yeah. There's no point, I'm really sorry, Mariam, but there's no point for the politicians in the West trying to sort of be looking all nice and talk about the good aspect of Ramadan. Have Jeremy Corbyn handing out food. I mean, just like you never see the politicians highlighting the problems that people face in Islamic-ridden societies. Yeah, and that resistance is great. You know, Faribor's mentioned in Iran, you've got all these people defying fasting rules. It is a form of resistance, just not abiding by the rules because they're so restrictive and so totalitarian in some cases, like the death penalty in Somalia. That fast defying in and of itself is an important form of challenging those rules. We know also in Tunisia and Morocco, we see all these types of, you know, fast defying picnics in Britain. And it's important to carry that on. Next year, every year during Ramadan, we should be increasing that and putting more pressure, highlighting the cases. And highlighting not only the states do that, but also organized Islamic groups. In India, for example, a group of students who've had, they put a photo of themselves eating and being threatened with death. I mean, this is outrageous. And we need to highlight the reality of life, of living under Islamic rule and punishment in the month of Ramadan, globally, and there is a huge challenge and struggle going on, and we need to highlight it. And the other final thing is, of course, that whether it's people forcing people to fast or people or states forcing people not to fast, like in China, you've got Muslims being sent to re-education camps, forced to eat pork, forced to eat drink, forced to eat during Ramadan. No government, no movement, no body, political or otherwise, family, anyone should be allowed to force people to eat or drink or not to eat or drink if they don't want to. Fast if you want, don't fast if you don't want. That's only your business and nobody else's.
شاهین نجفی خیلی خوشحالم شما رو تو برنامه داریم. دوست داشتم در رابطه با اول کتاب و فیلمتون صحبت کنم، وقتی خدا خوابه. چرا این تیتر؟ منظور پشت این اسم چیه؟ سال 2010 من یه ترانه‌ای رو منتشر کرده بودم، یه قطعه‌ای رو منتشر کرده بودم، اسمش بود وقتی خدا خوابه، بعد از جریانات 88. و دلیل اینکه این تیتر رو برای فیلم هم انتخاب کردیم، خب پیشنهاد کارگردان بود، تیتر خوبیه و انتخاب شد. اما معنایی که من مد نظر داشتم، اون موقع معنای خاصی مد نظرم نبود، شاید یه نیم نگاهی بود به وقتی همه خوابیم بهرام بیضایی، و ولی بعد من فکر میکردم بیشتر از این که در حقیقت آدم ها حالا تو اون اصطلاح سمبولیکش خواب باشن، احتمالاً تو اون نگاه مذهبی که معتقد به یک اداره کننده جهان و کائنات وجود داره، تصور من این بود که به صورت سمبولیک اگر این موجود وجود داره و داره کنترل میکنه، پس حتما خوابه، با توجه به شرایطی که شرایط اسفناکی که تاریخ داره. همین وقتی خدا خوابه، اون سیاست پشتش، اون فکر پشتش، یعنی خیلی ها شما رو به عنوان یک صدای اعتراض یه نسل میبینن، و خیلی نسل ها، نه فقط نسل جوان ایران. همه آهنگاتون هم به یه بالاخره به یه نوع اعتراض به وضع موجوده، چه به فقره، چه به وضعیت زنه. این از کجا میاد، این اعتراضی که تو آهنگات خیلی مشخصه؟ فکر میکنم که یک بخشیش حتما به تجربه های من به عنوان یک شهروند که تو یک محیطی بزرگ شدم که اون محیط به صورت تاریخی استبداد زده بود، و حتما به خواستگاه طبقاتی من ربط داره. و همیشه برای من این سوال بود، چطور میشه این وضع رو تحمل کرد؟ و حتی وقتی که از ایران خارج شدم و شرایط جهان رو دیدم، کشورهای متفاوت رفتم، آدمهای متفاوت، باز هم فکر کردم که واو، این شرایط مثل این که عمومیه. یعنی ما فقط تصوری داشتیم از اروپا و آمریکا، فقر رو به شکل جدی مثلا من تو آمریکا دیدم، تو لندن وقتی قدم میزنم فقر رو تو چهره مردم میبینم، و این یکی از مهمترین مسائلش بود. آدم‌ها، انسان‌هایی که به خاطر نان باید جان می‌دادن، و این شروع و نفس اعتراض بود برای من. اما خب توی هنر من دورای متفاوتی رو پشت سر گذاشتم، و متناسب با سن و سال، متناسب با شرایط جغرافیایی، حتما شکل اعتراض در هنر برای من تغییر کرده. اصل نیست برای من اعتراض، اما تا زمانی که شرایط به صورت حتی نسبی هم تغییر نکرده، ما نسبت به این اعتراض، من خودم رو حداقل مسئول میدونم. خیلی از موسیقی اما وقتی نگاه میکنیم سیاسی نیست، به این خواسته های عمیق انسان ها اصلا اشاره نمیکنه و نمایندگی نمیکنه. چطوره که برای شما این، یعنی یه جایی گفته بودین که گیتار سلاح منه، درسته؟ نمیدونم فارسی شو درست گفتم، آره، گیتار سلاح منه، اینو میتونین بیشتر توضیح بدین؟ من همونجوری که گفتم، هر کسی بر اساس تجربیاتی که تو زندگی داره، بر اساس رنج‌ها و لذت‌هایی که تو زندگی دوچارش شده، کشیده، بر همون اساس کار میکنه. توی هنرم بازم به همین ترتیب، به همین دلیلم گفتم اعتراض صرف سیاسی یا اجتماعی لزوما هنر نیست. و جز این، من هنری رو سراغ ندارم، انتزاعی ترین شکل هنر هم نمیتونه از سیاست فرار کنه. سیاست حرف سیاسی زدن نیست، سیاست یک مجموعه است، یک بستریه که ما به عنوان انسان اجتماعی داریم درش زندگی میکنیم، نمیتونیم ازش فرار بکنیم. در حقیقت ما میخواییم ازش فرار بکنیم، ولی سیاست این اجازه رو نمیده. تا زمانی که دولت، معنای دولت وجود داره، ما از مفهوم سیاست به این معنی که الان میشناسیم نمیتونیم فرار بکنیم.
درنش اون ادهی که میان مثلا بگن آقا ما سیاسی نیستیم، این کار ما ربطی به سیاست نداره اینا، خب اون حتما باید مثلا توی حوزه دیگه دنبالش گشت. موقعی هم ما میتونیم بفهمیم، شما برگردین مثلا به دهه 20 و 30 اروپا، 30-40 اینا، وقتی که نگاه میکنید میبینید که یک شکلی از هنر که به ظاهر هیچ ربطی به سیاست نداشت، از شونبرگ بگیرید تا هندمس و همچنین در روسیه کمونیست، که با خیلی از آهنگسازا، نقاشان، فیلمسازا مشکل داشتن که اونا اصلا به ظاهر تو شکل صد اصلا با سیاست کار نداشتن، اما هنرشون هنری بود که نظم مسلط رو میخواست به هم بزنه. پس بیاید اینجوری به قضیه نگاه بکنیم، هر اون هنری که نظم مسلط رو میخواد به هم بزنه قطعا مجبوره که خودش رو سیاسی تعریف بکنه. و من هم به عنوان یک آدمی که وظیفه‌ام رو نسبت به حضورم در جهان این میدونم، برهم زدن نظم مسلط، یعنی همینجا الان اگه یک سیستمی وجود داشته باشه تو همین اتاق، شرایط رو جوری بکنه که چیزی به نام ستم بیاد بیرون، اونجا باید نظم به هم بخوره، کاری که هنر داره انجام میده. خب به همین دلیلم هنر سرکوبگران رو انقدر میترسونه تا یه حد زیادی، یعنی خیلی از تمرکز سرکوبگران و مثل یه نظامی مثل جمهوری اسلامی خفه کردن هنر موسیقی رقص حتی، و خود رقص و موسیقی و هنر یک نوع تابوشکانیه حتی وقتی سیاسی نیست، درسته یا نه؟ میتونه باشه قطعا، اما همونجوری که عرض کردم شما تصور بکنید، اول اینکه تقلیلش نباید بدیم به جمهوری اسلامی، ما غربو که داریم میبینیم غرب زحمت کشیده، یه زمان اینجور راک اند رول، یه کسی مثل الویس پریسلی خودش رو تکون میداد روی سن، مردم چشم بچه‌ها رو نگه می‌داشتن جلوشون رو که نگاه نکنن. حتما هنر هی داره خودش رو تکوین میکنه، داره تکمیل میکنه و حتما در مواجهه با سنت قرار میگیره، در مواجهه با اخلاق قرار میگیره، در مواجهه با دین قرار میگیره، نابرابری اجتماعی اقتصادی قرار میگیره، همه اینها. و اینجور هم همونجور که گفتم اینجور نیست که یه دفعه بیاد مثلا شعار بده تو هنر، نه، کافیه که حرکتی انجام بده که اون حرکت برخلاف منافع و مصالح سیستم مسلط باشه، موقع جلوشو میگیرن. و بعد باز هم ربط داره به مسئله دین، مسئله خیلی مسئله مهمیه، شکل دین، اون چیزی که تو غرب اتفاق افتاده و ارتباط مستقیم داره با مسیحیت، با اون چیزی که توی اون منطقه، حالا مشخص ما خاورمیانه را اگه بگیم، اون هنر اصلا میانی و نقاشی نداره، تفکرش اصلا منطق اون دین با تجسم کردن مخالفه، با اینکه اگه پا بده حالا مثلا توی نظام شیعی تصویرم وجود داره که به زعم سنی ها کفره رسما، مجسمه سازی، نقاشی کشیدن از ائمه، تصویر نشون دادن از ائمه، و بعد رقص، شما تصور کنید این رقص ابستراک، این رقص مفهومی که الان تو این 60-70 سال اخیر توی اروپا در حقیقت کار داره میکنه، که مسئلهش بدنه، بدنم مسئلهش برهنگیه، اینو شما تصور کنید یه نظام بسته مثلا مثل نظام اسلامی ایران، خب اصلا نمیفهمه. این که میگم نمیفهمه جدی صحبت، نه که بگیم او اونا خیلی حالا شر مطلقن، یه مش آدم هیولان، نه، نمیفهمن، بیگناهن از این جهت، نفهمن، نفهمی خودش یک بخشای بیگناهی داره توش و آموزش داده نشده بهشون. در رابطه مذهب که صحبت میکنید، خب یه واقعیت خیلی سیاهیه توی زندگی مردم ایران و خاورمیانه، و خب یه بخش کارهای شما همینه، تابوشکنی، نقد صریح مذهب. و خب تو خود اروپا هم مثلا میگن که نباید توهین کرد به مقدسات، نباید آدم ها رو ناراحت کرد. اینو نمیدونم اگر خیلی میشنوین، من این چیزها رو خیلی میشنوم، و خب جوابتون به این چیه؟ مهمترین استدلالی که یه بخشی از در واقع دین مداران و طبعا پیروانشون وقتی که با این شکل از تابوشکنی ها روبرو میشن بیان میکنن همینه، تو به اعتقادات ما توهین کردی، و بعد سوال اساسی رو حذف میکنن، تو به اندازه یک تاریخ داری آدم میکشی، اسلام رو میگم، حتی اسلام هم بذاریم فعلا کنار، تو همین مسیحیتش که هنوز تو اروپا قدرت داره
انقدر که اینها آدم کشتن هیتلر نکشت، تعارف نداریم. وقتی هیتلر هم میاد مسیحیت رو نگه میداره، کلیسا باش هم دست میشه. توی در خاورمیانه هم بازم به همین شکل هستش. و میرسه به یه نقطه دیگه، بحث اقتصاد. چرا اینها نباید بگن توهین شده؟ از امام رضا میلیاردی، من آمار ندارم، دارن در میارن. از هر امامزاده تو هر شهر دارن میلیاردی در میارن. معلومه که جلوی هر کسی که بخواد به اون امامزاده توهین بکنه، امامزاده بیژن زدن، پول داره ازش در میاره، مداح داره پول میلیونی میلیاردی دارن در میارن. اینا چرا نباید ناراحت بشن؟ چرا نباید به پیروش بگی که آقا این داره به دین توهین میکنه، برو یقش بگیر. حالا ما توهین که نکردیم، مثلا اومدیم قسم دادیم ائمه‌شونه که آقا بیا ببین وضع، مگه شما دیگه خوب شده؟ مگه نمید قرار یک جامعه بهتر ساخته بشه؟ چه کاری کردید؟ فقر رو کم کردید؟ اعتیاد رو کم کردید؟ زندان از بین رفت؟ از بین بخوره تو سرتون؟ زندانیمون کم شده؟ روانی کم شده؟ جامعه، کل جامعه دچار بیماری‌های روانی شدن از فقر و فلاکت. این الان همین الان تو وسط ماجرای زلزله و اینا هستیم. هر بار یه زلزله و سیل و کوچیکی میاد که تو هر جای دنیا بیاد، شاید یک صدم این آمار کشته نده، به دلیل دزدی. همون دزدیایی که قرار تو کربلا خرج بشه، تو لبنان قرار خرج بشه، تو حرم امام رضا قرار خرج بشه، یا حرم خمینی. معلومه که میان میگن توهین شده. کیسکوش اون آدمی باید باشه که به حرف ما گوش کنه. حرف کامل مشخصه. سنگ میخوای بپرس بپرس، موش میخوای بپرس بپرس، آلت تناسلی میخوای بپرس بپرس، به خودت مربوطه. تا زمانی که دین تو، فکر تو، عقیده تو ضد اجتماع نباشه، نخواد صدای مخالف رو حذف بکنه. ما یه جریان درست کردیم بحث تکامل، تازه مفهمیدیم اصلا بخش وسیعی از مردم مسئله تکامل رو نمیدونن. اینکه ما از موجودات دیگه به دنیا به وجود اومدیم رو توهین میدونن. توهین به حیوانات، شکل رفتار با حیوانات رو ببینید. حالا یه سری از این کمپین ها و جنبش های کوچیک مردمی وجود داره که حمایت میکنه از حیوانات. خب چه چیزی؟ شما یه چیزی بگید درسته، من بگم برادر تو در این زمینه داری درست رفتار میکنی، من با این زمینه دین کار ندارم. من دست و پای اون مؤمنیو که 50 ساله تو مسجد محلش داره نماز میخونه، از مسجدش میره خونه، از خونه میاد مسجد سر کار و به هیچ کسی هم کار نره، میبوسم. اما من در مقابل اون ملا و اون آخوندی که داره با اعتقاد مردم پول در میاره، وای میستم تو دهنش هم میزنیم. برای من چیزی که در رابطه تو خیلی جالبه اینه که مثلا حکم فتوایی که میاد به سلمان رشدی، میره مجبور میشه بره قائم بشه برای خیلی سالهای سال، ولی به جاش تو میای کنسرت میذاری. یعنی این خودش یه چیز خیلی، یه نوع مقاومت، واقعا یه نوع مقاومتیه که به همه شجاعت میده. میدونی که اون کسی که گونتر والقاف، اون کسی که در حقیقت از من توی این ماجرا حمایت کرد، من خودم بعدم فهمیدم سلمان رشدی 2 هفته پلی گونتر بود. واقعیتش اینه که از همون ابتدا هم گونتر به من گفت، گفت آقا یه قدم عقب نمیکشی، گفت تو فقط مسئلت یه چیز بشه، با مردم تو کاری نداری. اون آدمی که برای خودش اعتقاد داره به اون کار نداری. اما در مقابل دین مداران، در مقابل کسایی که دین فروشان، قدرتمندان دینی و اینها، یه قدم عقب نمیشی. چرا؟ چون تجربه سلمان رشدی داشت. سلمان رشدی بلند شد، جلسه براش گذاشتن، رفت عذرخواهی بکنه دیگه. عذرخواهی کرد، همچنان فتواش موجود. جامعه بی در پیکری، سیستم بی در پیکریه، هر کسی برای خودش فتوایی داره صادر میکنه. و من هم همینجور، اینا خیلی خودشونو کشتن. آ شاهین نجفی رفت قائم شد، 5 ماه به زور و اجبار پلیس موی ما رو زدن، ریش ما رو زدن، سیستم ما رو عوض کردن. یه 5-6 ماه من در واقع زندگی فوق العاده ابلهانه ای هم بود، پلیس باشه فلان. 5-6 ماه اونجوری گذشت. بعد گفتم اینجوری نمیشه، من که کنسرت، من سلمان رشدی نیستم تو خونم بشینم چیز بکنم، کتاب بنویسم. من رو استیجم، میخوام بمیرم رو استیج، باید بمیرم. از اولم آرزوم بود میخواد بترکه بذاره رو استیج، بترکه دیگه. فقط نگرانی مردمه که اونم دیدی بلوفه. من خودم صریح میگم اینا اصلا در اون اندازه ای نیستن که چنین کارهایی بتونن بکنن. تهش اینه که من یه جای خلوت از طریق آشنای دوستی به این، از این روش ها، همونجوری که فریدون فرخزاد کشتن، اینجوری بتونن یه کاری انجام بدن. به غیر از این تو چیز عمومی، تو فضای عمومی نمیتونن چنین کاری بکنن. فقط یه سوال آخر اینه که
احساس این که نماینده واقعا یه نسلی هستی تو ایران، نماینده اعتراضشون و این ایده‌ای که میگن که این فرهنگشونه، همشون اینجوریان، جمهوری اسلامی میخوان، میدونی این ایده نسبیت فرهنگی، و اینکه تو نشون میدی که نه اتفاقا اینطور نیست و خیلی ها طرفدارتن. اینو یه خورده رو صحبت من یه مقدار با مراقبت رفتار میکنم در مقابله با کمیت. اگر من طرفدار حالا یا مخاطب زیاد هم نداشتم فرق در راه ما نمی‌کرد. ما نباید از یاد ببریم بسیاری از کسانی که این راه رو قبل از ما انجام دادن در خلوت بی سر و صدا، نه کسی بود از اینا حمایت بکنه، هیچ، کشته شدن و مردم هم امروز نمی‌شناسن اصلا اینا رو. مگه موقعی که همین فریدون فرخزاد که کشته شد، مگه کی چقدر مگه اعتراض شد؟ یه عده معدودی دوست و آشنا و اینا بودن که اعتراض کردن. ولی در رابطه با من نسبت به فهم مخاطبم مسئولم. من به 20 سال بعد، 50 سال بعد، 100 سال بعد دارم نگاه میکنم. اون موقع باید بگن یه عده‌ای بودن، نه من فقط، من تنها نیستم، یه عده‌ای بودن، یه عده جوون که عمرشونو، جانشونو، وقتشونو گذاشتن برای روشنگری. مسئله من و این اتفاق تکی نباید بیفته، من نباید تنها باشم. رنسانس ایرانیه اون منطقه، نه فقط ایران، ایران، سوریه، افغانستان، عراق، اون منطقه باید به این نقطه برسه که تا زمانی که تکلیفش با دین مشخص نکنه از دو طرف ضربه میخوره. یک، اون کسانی که از داخل دارن میچاپن و اون کسانی که از بیرون دارن میچاپن، دولت‌های غربی و نظام مستبد داخلی میشه. تو بریده نگاه من به ساعت پریده و شعرهای غمگین و آسی و گرگ خسته کس تو فرم ترسیده به شبههای من به اصل هستی به بغض بی کسی وقت مستی و حسرت تو را بو کشیدم جه تو را ندیدم ولی که زن رشتش این ستاده است و جرد تو که داد پیش باده است همیشه انتهای قصه تلخ است و شاهدی که حکمش اقتدار است. خدای خوب خواب تو که تابم منی خوشک روی تخت خوابم مرا بخان به تاو توز خاندن به من کنار من که شعر خاندن کنار تو به عهد و کبیری که رمز ماست ایست آمدن که رمز ماست به او حدیث ما حدیث خون بود شرارت از جهان بود به بود چه بود ما خانه داری به بود چه بود جنتی who is the head of not just the Expediency Council of the Islamic Regime of Iran, but also the Guardian Council, he's basically said that Imam Khomeini was so fantastic that we need Imam studies, not just in Iran, but across the world. He says we're guilty because we don't know him so much, because before he came on the scene, the roads to martyrdom and jihad, remember jihad, was closed by. He came and opened the road to martyrdom and jihad, and it spread it across the world. Lovely, all that killing and murder, so lovely. It needs to be studied, doesn't it? But the interesting thing is that he says we need to study it in various universities across and we need the to world. Work all universities to have courses on thoughts of Imam Khomeini. Well, actually, Iranian people have learned a lot about it, and they ridiculing the whole thing. Yeah, and especially I think Imam Khomeini's green book would be very useful. The one if, you know, there's an earthquake and you suddenly fall on your aunt and you accidentally have sex with her, what to do? It's fine. These things need to be studied. The world is waiting
anxiously for Imam Khomeini studies across every university in the world. Psychotic thoughts. Insane fatwa. Women were given motorcycles at a subsidized rate in a program in the Punjab called Women on Wheels. Yeah, this is a beautiful moment, women reclaiming the public space. Everywhere they are fighting, where particularly women are being pushed out of public space because of religion and religious restrictions, they are reclaiming back, and this is happening everywhere. And it's important because it is a show of force. When you look at 700 women riding motorcycles with their pink helmets, it's a wonderful sight to see. We've reached the end of our program this week. Until next week, from me and Mariam, goodbye. Goodbye. See you. We're hosting a program called Bread and Roses. It's a weekly program that's broadcast in Persian and English in the Middle East and North Africa, primarily Iran as well. And it's also shown on YouTube internationally. And we've been doing this since last May. We're coming up to our year's anniversary. And yeah, we've had quite a lot of fun making these videos. We discuss taboo-breaking, free-thinking ideas. The Islamic regime of Iran has called us immoral and corrupt. And that's why you need to support us. We are and the alternative voice in Middle East and North Africa. Of corruption and immorality. So do support us. Here's a short video from Patreon that explains how you can help us with even just $1 a week. That's nothing. Support us. Patreon lets fans become patrons of their favorite artists and content creators. It's different than Kickstarter because it's not about one big project that requires lots of funding. It's more for bloggers or YouTubers or webcomics, anyone who creates on a regular basis. Here's how it works. When you become a patron, you're agreeing to give an artist a tip of an amount you set every time they release a piece of content, whether it's a new song, a video, or a recipe. You can set a monthly maximum to make sure that you're always within your budget. Choose an amount, enter your payment information, and you're done. Becoming a patron allows you to view and post in the artist's stream, and in exchange for your support, artists offer additional patron packages, which might include monthly Google Hangouts, music production tutorials, pre-sale concert tickets, or anything they can offer as a way to say thanks. Patreon, empowering a new generation of content creators.